جهل اقرأ فإنك ذو نسم ليس الجهول كمن علم اقرأ بأول آية نزل الكتاب المحتكم والله علم خلقه والله أقسم بالقلم اقرأ بأول آية. بسم الله الرحمن الرحيم. اللهم لا سهل إلا ما جعلت سهلا فاجعل الحزن سهلا إن شئت سهلا. On va continuer, bi'auni Allah, avec les cycles. Nous allons vous donner les exercices sous forme de cycles. C'est l'exercice 3. C'est l'exercice 3, page 152, Moussaïd. Donc, nous allons, Inch'Allah, nous allons faire le cycle. Donc, l'appareil végétatif chez l'antitamnion, algues rouges, est connu sous forme de trois types de talles. Qu'est-ce qu'on a dit à propos des algues? Les algues, ce sont des talophytes cryptogames. نباتات لا زهرية هي طحالب وهي نباتات لا زهرية. هاد لو سيكل غادي نقراو هاد لونتي تامنيون بليميلا هاد ليسبيس سيتين الغ روج. دونك كيسكو انا دي ا بروبو دي الغ انا تخوا تيب دالغ عندنا لي كلوروفيسي الطحالب الخضراء لي فيوفيسي الطحالب السمراء بغين وكاين لي غودوفيسي اللي هما الطحالب الحمراء اللي هو هاد ليسبيس هاد لو كا هذا اللي عندنا في هاد ليكزيرسيس. دونك لو طال امبورت دي زورغان كي برودويز بليزيور سيليل ا. Donc, le tal A produit plusieurs cellules A. Le tal 2 produit. Le tal 1 le tal 1 fait les structures. Les structures, les gamétocystes, les qui produisent les cellules A. Le tal 2 fait les carpogones qui produisent les cellules B, les gamètes femelles. Donc, le tal 2 produit des cellules B de forme allongée après sa libération dans l'eau. Mais qu'est-ce qu'on a dit à propos des algues? Ce sont des plantes aquatiques. Il m'a dit le cycle ou la marine. Le cas antitamnion, c'est une algue marine. Donc, la cellule A germe sur la cellule B, puis les deux cellules s'unissent pour donner, après plusieurs mitoses, l'organe C. Donc, il y a germination de A sur B. Fusion des deux cellules, fusion des deux cellules après leur union. Et donc quand certaines ont la cellule, la cellule après plusieurs mitoses, quand certaines ont l'organe C. Donc ce dernier reste fixé sur le tal 2, a de la structure qui sera fixée sur le tal 2, lui ou à la mauve. Donc est produit des cellules B qui se libèrent dans l'eau de mer et se normalement les cellules D. Il est la structure l'organe C qui est produit des cellules D, littéralement qui est l'eau de mer, libérée dans l'eau de mer, et se développe par des mitoses pour donner un nouveau individu représenté par le tal 3. Voilà le tal 3. Donc le tal 3 produit les éléments E. Chacun de ces éléments libère 4 cellules F qui se développent pour donner le tal 1 ou le tal 2. Donc les cellules, la structure. On a le tal 1, on a le tal 2, donc le document suivant montre les stades de développement d'antitamnion. On va voir l'exercice, on va essayer de changer les conditions pour que ça soit facile. On va faire toutes les choses qui sont des mots-clés, qui ne sont pas les mots-clés. On va voir le tal 1 qui a des cellules A de petite taille. Le tal 2, il y a la structure qui est B. دونك لينيون هنا عطاتنا هنا اينيون شكون هما اللي حنا فين شفنا لينيون ولا فيكونداسيون لينيون وفيكونداسيون ابري. دونك لينيون كتكون عند لي غاميت هما اللي انسينيس انتر دونك هنا دونك اوتوماتيكمون ا اي بي سو سون دي غاميت غير هادو دي غاميت مال دو بيتيت تايل وهادو لي غاميت فيميل. هذا سي ان تريكوجين. هذا لو غاميت فيميل عنده واحد لالونجمون اللي هو لو تريكوجين كي كابت هاد les cellules A. Et non, ils sont libérés dans l'eau de mer. D'où ils sont libérés, c'est une plante marine. Les gamètes sont libérés dans l'eau de mer. Donc, l'union de ces deux gamètes, il y a la fécondation. Donc, automatiquement, ce sont des gamètes, puisqu'il y a union. Les gamètes, qui produit les gamètes? Ce sont les gamétophytes. Donc, le tal 1, c'est un gamétophyte mâle, puisque tu as des spermacies. Ce sont des spermacies. Il y a le cycle qui est en androphyte. Il y a un carino. حب هذا نكونوا يعني نديروا الدراسه لهاد لي سيكل قبل ما نوصلوا لي زيكزيرسيس. هنا اون فوا كتكون عارف لو سيكل صافي اوتوماتيكمون كتجاوب. دونك هادو سو سون دي سبيرماسي هما لي غاميت مال كيجيونا من لو غاميتوفيت.
مال دونك وهادو لي غاميت فيميل اللي عندهم هاد هاد لانجمون هذا راه غير كابطه هنا هذا لا ستريكتيغ ا يل كابطه حيت تلاحت فلو دو مير دونك هنا وقعت فيكونداسيون هنا غتوقع لا فيكونداسيون فيزيون من بعد غتبقى لنا غتعطينا واحد لو زيغوت دونك هاد لا ستريكتيغ بي كتكون هنايا دونك شكون اللي كيهز لي غاميت فيميل كي برودوي لي غاميت فيميل هو لو غاميتوفيت فيميل دونك لو طال دو سي ان غاميتوفيت فيميل لو طال ان سي ان غاميتوفيت مال هنا وقعت واحد لا فيكونداسيون عطاتنا واحد لا سيلي اللي هي كتكون زيغوت ابري بليزيور ميتوز هادشي اللي قالين هنا في الكتاب انا غير راني كنترجم ديك الهضره كنترجمها لكم هنايا دونك ابري بليزيور ميتوز عطاتنا ان اورغان سي هاد لورغان سي هو لو كاربوسبوروفيت هاد المعلومات زيدوها لو ولا بغيتو تحصرو غير في لو سبوروفيت دونك سي ان كاربوسبوروفيت هذا دوزين هاد عاود هاد لا ديفيرونس اونتر لي كولور اللي دايرينها لكم في هاد لو شيما هذا راه شيما شويه واضح علاش لان دايرين لكم هادو بالموف تقريبا هاد لي ستريكتيغ ديبلويد راه موف وهاد لي ستريكتيغ ابلويد دايرينهم موف لي ستريكتيغ ابلويد موف وهاد لي ستريكتيغ ديبلويد شويه غوز بحال اللي ماشي الغوز دونك هنا اون ديفيرونس دو كولور ماشي هو ازار هما داروها انا باش يوضحوا لكم بان راه هنا علاش لان هاد لورغان سي جانا ابري فيكونداسيون دونك غادي يكون ديبلويد هاد لورغان سي اللي هو لو سبوروفيت غادي يعطينا دي سبور علاش لان ابري دي ميتوز قالك هاد الدي هادوك لي سيلي اللي جاونا من هاد لو كاربو سبوروفيت ولا من لو سبوروفيت يسيبي دي ميتوز دونك هنا ان ريبروديكسيون اسيكسيي شكون اللي عندهم لا ريبروديكسيون اسيكسيي عند لي سبور لي غاميت عندهم ريبروديكسيون سيكسيي هنا عندهم ريبروديكسيون اسيكسيي دونك هادو سون دي سبور اون فوا كي جيرمي وكيعطيونا لو سبوروفيت هنا هذا سي ان تيترا سبوروفيت بروبرمون ديت هذا سي ان تيترا سبوروفيت ولا خليه غير سبوروفيت باش تفهموا هاد لو سبوروفيت ا لانتيريور ديكال هاد لو كارو جبنا واحد البريليفمون ماشي بريليفمون يعني جبنا واحد هاد هنا في هاد لو كارو كاينين هادو في هاد لو كاري هنايا كاينين هاد لي ستريكتيغ او هادو غادي يكونوا دي تيترا سبوروسيست قلنا هاد لي سبوروسيست سو سون دي ستريكتيغ بروبر او زالك كيما لي غاميتوسيست سو سون دي ستريكتيغ بروبر او زالك عند لي بتيريدوفيت لي زانجيوسبيرم عند لي بتيريدوفيت لي بريوفيت كنقولو كنقولوا هنا غاميتونج وهنا كنقولوا سبورونج هنا كنقولوا سبوروسيست وهنا كنقولوا غاميتوسيست دونك هادو سو سون دي سبوروسيست هاد لي سبوروسيست ا لانتيريور ديكال سو تروف دي سيلول مير هنا حنا في لا ديبلويدي حيت هنا حنا ديبلويد هذا ديبلويد ديبلويد حنا في لا ديبلويدي ابري هنا هاد لي سيلول مير يل فون سيبير لا مايوز هنا اسمو قلنا على مايوز كاسكو نادي À propos de meiose, une cellule mère, deux chromosomes, quand ça t'aina, quatre cellules filles à un chromosome. Il y a qu'on a deux réductions. On a réduction dans l'équation de Rick and Howard, comme je vais vous dire, la réduction chromatique ou la fécondation, ce sont des étapes fondamentales. Faites les cycles. L'excès des cycles. Donc, هاد لو سيكل هنا عنده لا ريديكسيون كروماتيك هادو لي سيلول مير هذا لو سبوروسيست لو تيترا سبوروسيست فيه دي سيلول مير كي فون سيبير لا مايوز عطاونا 4 سبور ولا تيترا سبور هاد لو تيترا سبور سي تو كي فون جيرمي بور دوني لو غاميتوفيت اما مال ولا فيميل لان قلنا لي غاميتوفيت كيجيونا من سبور ولو سبوروفيت كيجينا من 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 الزيغوت يعني من لا فيكونداسيون ابري فيكونداسيون كتكون زيغوت وكتعطينا لو سبوروفيت هذا سي ان كاربوسبوروفيت هادو دونك لو طال ان سي ان غاميتوفيت مال هذا غاميتوفيت فيميل هذا سي ان كاربوسبوروفيت ولا سبوروفيت هذا حتى هو سي ان تيترا سبوروفيت ولا سبوروفيت دونك هذا دوزين هنا دوزين هنا وقعتنا ان ريديكسيون كروماتيك دونك هاد لي سبور كي سون ايسي دو لا مايوز كنقولو لهم دي سبور مايوتيك كيكونو ان كروموزوم حيت هاد لا سبور هنا دي ماشي هما لي سبور اف هادو اي سون هادو سو سون دي سبور دوزين ديبلويد وهادو دي سبور مايوتيك ان كروموزوم دونك غادي نجيو لي كيستيون هنا ديتيرمينا ناتير دي سيلول ا بي دي اف دونك ا اي بي قلنا سو سون دي غاميت اون فوا لان علاش انيون اتراكسيون كاين كتكون واحد لاتراكسيون بيناتهم وكتكون واحد لا فيكونداسيون دونك لينيون عطات لينيون دو هاد لي زيليمون هما سون دي غاميت دي سيتي سبور مي حيت كتجيرمي كتعطينا ان كتونجوندري لنا ان نوفو انديفيدي بار دي سامبل ميتوز دونك سو سون دي سبور
F تا هما دي سبور لان تا هما ابري دي ديفيزيون كيعطيونا لو طال 1 ولا لو طال 2 اللي هما لي غاميتوفيت. دونك سي تي لا فيكوندا سي تي لا فيكونداسيون اي لا ميوز دون لو سيكل دو في دو سيت الك. دونك هنا عندنا لا فيكونداسيون، كنتمنى هادشي يكون باين. هنا عندنا لا فيكونداسيون، ها هي هنا عندنا لا فيكونداسيون، تلاقاو لي سيليل ا مع لي سيليل بي لي غاميت مال مع لي غاميت فيمين. هنا عندنا لا فيكونداسيون وهنا عندنا لا ريديكسيون كروماتيك. هنايا من او ل اف عندنا لا ريديكسيون كروماتيك. دونك ايدونتيفيي لي طال 1 2 اي 3 ان غاميتوفيت مال، ان غاميتوفيت مال، وهذا لو غاميتوفيت فيمين هو لو طال 2، ولو طال 3 سي لو سبوروفيت. هنا هاني درت هاد لو سيكل، هاني درت واحد لو شيما ريكابيتيلاتيف الا بغيتو. المهم هذا سي تان شيما ريكابيتيلاتيف دو سيكل دو في دو انتيتامنيوم بليميلا لي رودوفيسي. هادو قلنا سو سون دي زالغ مارين. دونك عندنا لي غاميتوفيت، هذا سي تان غاميتوفيت مال والغاميتوفيت فيمين. لو غاميتوفيت مال كيكون فيه لو غاميتوسيست مال كيعطينا لي غاميت، كيبرودوينا لي غاميت مال لي هما لي سبيرماسي. وعندنا لو غاميتوفيت فيمين ان كيكون فيه لو غاميتوسيست فيمين كيعطينا كيكون فيه لو غاميت مال لو غاميت فيمين. دونك لينيون دي سو دو غاميت هي لا فيكونداسيون، كتعطينا واحد لو زيغوت. هذاك لو زيغوت ابري بليزيور ميتوس كيعطينا ان كاربوسبوروفيت. دونك هذا الكاربوسبوروفيت كيكون بارازيت، كيكون بارازيت سير لو غاميتوفيت. ها هو عندي هنايا. دونك هذا لو كاربوسبوروفيت كيكون بارازيت سير لو غاميتوفيت. هذا الكاربوسبوروفيت كيعطينا دي كاربوسبور دوزن. هاد لي تراس بلو روج، هاد لي تري روج كاع ديبلويد، لا فاس ديبلويد. هاد لي كاربوسبور دوزن كيعطيونا لي تيتراسبوروفيت. هو هذا لي تيتراسبوروفيت، هادي غير من باب هادي غير يعني واضح هنايا. هذا كيعطينا ان تيتراسبوروفيت، هاد لو تيتراسبوروفيت دوزن فيه لي تيتراسبوروسيست. ها هما لي تيتراسبوروسيست، هما هاد لي ستريكتيغ او هما لو تيتراسبوروسيست. هاد لي تيتراسبوروسيست كي فون سيبير لا ميونس و ريديكسيون كروماتيك كيعطينا دي تيتراسبور ان كروموزوم. اون باسي دو لا ديبلويدي ا لابلويدي. دونك هاد لي تيتراسبور اي فون جيرمي بور دوني لو غاميتوفيت فيميل او مال. دونك هذا سي ان سيكل تري جينيتيك. علاش انا هادو كاع لي درتهم بحال السحابه، هادو سو سون دي جينيراسيون، هادي جينيراسيون جينيراسيون. هذا لو غاميتوفيت كنحسبوها غير جينيراسيون وحده، غاميتوفيت مال غاميتوفيت. هادي جينيراسيون غاميتوفيت وجينيراسيون كاربوسبوروفيت وجينيراسيون تيتراسبوروفيت. دونك بغيتو نتوما تسميهم غير دي سبوروفيت 1 سبوروفيت 2 يجوز. دونك سبوروفيت 1 سبوروفيت 2 هادو سو سون دو جينيراسيون ديبلويد. دونك هادو هما لي تري، هذا سي ان سيكل تري جينيتيك فيه لو غاميتوفيت والكاربوسبوروفيت والتيتراسبوروفيت. عندنا فيه دو ولا بغيتو تقولو دو سبوروفيت et un gamétophyte. Ou on a la fécondation trichogamie. Elle est une trichogamie. Elle est une bubble et d'affaires. بحال انا باش الا كانوا شي وحدين اخرين بغاو يشوفوا هذا لو سيكل راه يعني كاع يستوفي يعني كاع المعلومات. دونك هنايا هذه سيتين تريكوغامي. علاش؟ لان ان هذا ان تريكوجين. هذا لو غاميت فيمين عنده اي سيرمونتي دان هذا لالونجمون تاع هذا لو فينامون اللي هو لو تريكوجين. هذا لو تريكوجين يل كابت لي سبيرماسي. وهنايا هذا هو اللي خلانا نكاليفيو هذا لو مود دو فيكونداسيون بار تريكوغامي. دونك هذا سي ان سيكل تري جينيتيك تريكوغامي. عنده لا فيكونداسيون تريكوغامي فيه 3 جينيراسيون هما هادو. هاد لي 3 جينيراسيون كتكون غير عند لي رودوفيسات تقريبا. هادو سو سون دي كا بارتيكولير. علاش؟ لان حنا شفنا دي فازيك عند الفا لاكتيكا كتكون دو جينير دي جينيتيك ماشي بليز غير غلط دي جينيتيك. بحال دابا الفا لاكتيكا عندها سبوروفيت والغاميتوفيت. بالنسبه للسبيروجيرا غير مونوجينيتيك عنده غير لو غاميتوفيت. هذا عنده 3، عنده هاد لي غاميتوفيت. علاش كنقولوا تري جينيتيك؟ عنده 3 جينيراسيون دو غاميتوفيت والكاربوسبوروفيت والتيتراسبوروفيت. دونك هو هذا لو سيكل. الله يعاونكم والله ولي التوفيق وشكرا.